جهڙالي جي موسم آ، ڪڻ ڪڻ پوي ٿي، هجي ساڻ سهڻو ائين دل چوي ٿي، آها او آها. جهڙالي جي موسم آ، ڪڻ ڪڻ پوي ٿي، هجي ساڻ سهڻو ائين دل چوي ٿي، آها. سنگت السلام عليڪم يا علي مدد. هي ڏسي رهيا آهيو برسات ۽ برسات ۾ ڪيڏو مزو آ هي ڪپڙا به ڀيڄي ويا هي اسان جا اڃا خوش نصيب آهيون جو اسان جي لاڙڪاڻي شهر ۾ اڄ برسات جا ڌوڙيا لڳا پيا آهن پاڻ ته ڏاڍو مزو ڪيوسين ڏاڍو انجواء ڪيو آ ته ڏاڍو گهمندا ڦرندا هلي آرٽ ڪائونسل ۾ پهچون ته ڏاڍا سهڻا اتي اداڪار به هوندا ڏاڍيون اداڪارن سان ڪچهريون به ٿينديون پر برسات ههڙا اسان جي بدنصيبي آ هڪ امجد گل سومري کان سوا ٻيو ڪو آيو ئي ڪونهي. بدر ڀٽو ئي ويٺو ٿي. اڙي بدر هلي آ هلي آ هلي اچ هلي اچ ري ڀاڳ آهي اچ اچ ڀاڪر پاء ڪپڙن کان ته ڊڄين ڇا. نه نه ته ڪپڙن کان ڪيڏي ڊڄنداسين. اڙي واهه اچ ته مزو وٺون ته هيڏي هي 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 ڪيئن مزو اچي ٿو. واه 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 واه. هلو ته امجد ڏي هلو هلو ته امجد ڏي هلو.